السلام عليكم أصحاب تقالق قهوة إذن سلامي دمان تين ملك استقدمك أكجوكتين أهلا وسهلا سو دواذا ما انتو حانو هايا جل عسى دبيعي إيه آد إي آد وفيعن جل عسى أو حوايا أنك سمينينا فواكا أنك سمينينا هاد كور وحان سو سمينا جل عسى بريس إي عانا أنك سمي إي وحاكلون سو سمينا جل عسى كالي أو إيدنا أنك سمينا إن قميركا لكن تن ما انت أصحابتا غير واي يعني تن وحواي إن فيتامينس كاكو بدن لأنه وحن كسمينينا قدار عن كسمينينا قدار تنسى أكسون هاي وحواي وحي ليه هاي فيتامين سي ليه هاي إن جل عصد عني تود وحواي جل عصد تمها وي بدنسا وي ديريني وحي وحي كهيلا ين تمها عافمات دلا تمها وحي سينيسا قوة سينيسا وي قوينيسا ولي بوحي آدي آد وفي عنتاي تمها ماركينا أو إن جل عصد محل دي قويان كاقادي يتمها أو kalarada la mariyo oo kalarada ma arkin oo kalarada sa ogsoonahay waxay leeyihiin kiimika badan ay leeyihiin timaha way qalajiyaan in markay qaleel naqdo tinta ka badan hadana waxay sameeyneysaa inay soo gogoodo marka in alaabtaani tud hadda anaka aan sameysanayn waxay u fiican tahay timaha in daciif ka noqdeen oo ma arkin oo gogoayaan oo kiimikada disho ay u fiican yihiin marka asxaabta soo dhawaada nala arko sida u sameeyneen insha Allah ka faa'iideysi wacan alaabtaan ka sameysanayna jilicsadeena maanta meeshaan waxa ii yaalo tufaax iyo karooto avokado waxa kale oo ii yaalo caano bowdar iyo nasha ama warango iyo zeyt kharwac saliid kharwac ama castor oil in castor oil af soomaaliga marka wax lagu dhaho ma aqaani in asxaabta qofkii yaqaan hoos noogu soo qoro haddana waa bilaabanaynaa insha Allah marka hore waxaan sameynaynaa in qudartan dhaqayna marka hore si fiican u dhaqayna markaan dhaqno ka badina waxaan sameynaynaa dabkan saareyna soo dhawaada asxaabta haddana waa bilaabanaynaa insha Allah qudarta marka hore si fiican u dhaqayna ee markaan si fiican u dhaqno ka bacdi ya haddana waxaan sameynaynaa aan dabka saareynaa aan karineynaa insha Allah waxaan sameysanaynaa laba xabo oo karoota ah hal xabo tufaax iyo laba xabo oo avokado ah laana avokadaha waxa waaye in waa yar yar waa yar yar yahay haddii adi ahay sidid hal xabo weyn oo ku filan laakiin aniga keega hadda waa yar yar yahay علشان ساسا وحان لبدا حبو استعمالاي كاروتا دا اصحابتا ان فيتامين بدن اي لاذ هاي لكن انا كسومالي هدان هاي وحا انقانا فيتامين اي لان اي لاذ هاي وحا كجران فيتامين بدن سيدا فيتامين اي فيتامين اي فيتامين سي وحا كلا كجران فيتامين دا بي اا كجران بي 1 بي 2 بي 3 بي 6 اا كجرا كاروتا دا ما شاء الله تيمها يعني وحي كيلا لسا قوتان كي كيلا لسا اي سي سيب اتما اي سو سيب مان way ka ilaalinaysaa karootada tintana qoweysiinaysaa xoogi u yeelaysaa wayna dheereysaa karootada maasha Allah aad iyo aad u fiican tahay karootada in tufaaxane tufaaxa asagana yani anaka karootada waa naqaanaa inta ma ay u fiican tahay tufaax laakiin yumkin inuu jidid nii ku yahay tufaaxa waxa waa ay wuxuu ka qayb qaataa asagana timaha oo jilciya qaybta oo jilcinta yani oo ka qayb qaadanaya tufaaxa karootada iyada buu jilcisaa laakiin tufaaxa maasha Allah حق او جلعنت هدي له دهو تنفع ان تفاح اد او جلعيا تمها مركا ان وونو بديا تمها اد او بديا ان اسغن وحواي ان حوق نوسيا وونو ديريا ما شاء الله تبارك الله اصحابته تفاح حتى ان وحا لغا سميا بلسم تا لغا سميا بدنا تفاح لغو درا بلسم تمرك لسمينا تفاح وا لغو درا افوكادو ده ايدن تمها ان بروتين سينيسا بروتين كهلايا وين جلعينيسا in marka hore waxaan sameynaynaa in karootadan dabka saareyna biyan kula saareyna biyan ku karneyna karootada wax yar markay noo karto karootada bacdeena tufaaxa haddana aan ku rideyna aan kula karineyna laakiin karootada iyo tufaaxa misla bislaanayaan karootada in marka hore iidan jilcineyna bacdeena haddana aan ku dareyna tufaaxa waa kana tufaaxa haddoo soo darnay wax yar aan u sugeyna marka intay wax yar ka bislaanayo tufaaxa لأن كراتة هوري أسوكرت أسو بسلاتي مرك ألابتين واتنا أصحابتا
سدحدان شاي واي انتان شيدينو عانه ايو نشادنا وكل شيدينا اما وران قده شان تاس واي مركا وحان كور او شبينا وحير او بيئه سي او نوغو شيدمو عانها وحوالي لا بقى الدواي عانها إيه النشادة إذن وحوالي لا بقى الدو أما وران قدا أما كون فلور لا بقى الدواي سليد دنو حنكو درسلينا هالقادو سليد هدي سليد أن أهي سنين سليد قنبها كو بدل كرتا أما سليد اللوسكا كو بدل كرتا يوحير أو بيئة عانها إن الشذا اللي بضا بتمه ويجي العيان هورا أقصو هذا أصحابته مركة إن سفي عنا وشي ذينا إلا كريم عمل أو كان غضو أتنا أصحابته إن ماسك ذيني أما إن جلعسة ذي سان إنه صبح ذي كريم كاس أو حين أو صبح ذا أو قروح ذا بدن استعمال كيادة المحاواي تمهاغ أو نظيفة مرني وحاكو هيني سا إلا هل سا عملاكو هيني وأسكا لغيسا كبعدني إن أسبوعين وحا مرسني سا هل مر أما لابا مرا مرسني مركا إن جلعسة ذا المحاواي جلعسة ما شاء الله اهتمه آد وجلعينيسو نفقة نسينيسو تمه بدنيسو لأن التفاحة كجرة تفاحة تمه وبديا وجلعية أفوكادا إذا واجل عسا أفوكادا إن محل هاي عانها واجل عيان يعني ألاب شن شيء أو حواي أو تمه جلعية واي نفقنا سينايو ما شاء الله هدي لسكو هلا كالس كأرجواي برابي أصحابتي إذا كان أد أد أوجهل دونتين هدي أكيشين لايك إيشير لها وحنو بلن هنا فيديو قدام بي والسلام عليكم ورحمة الله وبركاته.